مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. او نئين اما، ايڏي جي تون بيزار هئين بابي مان ته مون کي ٻڌاء ته پوء شادي ڇو ڪئي هيس ها؟ شادي ته شوق مان ڪئي هيم پر هي جيڪو ماحول آهي نه انهي ته ماڳهين مون کي منجهائي وڌو آهي. محترمه، مان ڪنهن زماني ۾ ماڻهن جي وڏي مدد ڪندو هوس، جڏهن منهنجي وي سي نڪتي هئي. پر ڪمدار ڪوڙي ۽ قادن مون کي اهڙو ڪم ڪري ڇڏيو، هاڻي مان پاڻ وٽان ٿو مدد وٺندو. توهان جو پيٽ الله ڀريندو، باقي اسان کان ڳالهه ڳري آهي. ايترو ايترو کاڌو اگر گهوڙو کائي نه ته اهو به الٽيون ڪري. پيٽ ڀريل هوندن ته مورچا سنڀاليو بيٺا هوندا. ها ٻنهي پاسن سان فائرنگ ڪندا ائين نه؟ ٻنهين پاسن کان فائرنگ؟ اڙي فائرنگ جي ضرورت ڪونه پوندي. ڪوڙي وارا ايڏا وڏا مجرم نه آهن، اهي به هٿي خالي آهن ۽ ٻي ڳالهه ته سيٺ ڌنو جا همراهه به پنهنجا پنهنجا مورچا سنڀاليون بيٺا آهن. مٺل، جيڪڏهن تون ماما ولوء جو پاسو نه ڇڏيو نه ته جيل ۾ هليو ويندين، ياد رک. پر مٺل، جيڪڏهن تون جيل هليو وئين ته پوء منهنجو ۽ توتل جو ڇا ٿيندو؟ اڙي موالي مبارڪ هجني. ڇو لالو، او پاوليء واري جيڪي ڊاڪٽر رپورٽ آ، ان ۾ پٽ آيو ڇا؟ ان جون مبارڪون ته ڏي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.